وسلم علي نبينا محمد وعلي آله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتک يا ارحم الراحمين. شاديء جي سهاني پروگرام ۾ الله تعالي اچڻ جي سعادت نصيب فرمائي آ. الله مٺڙي کان دعا آهي ته الله تعالي هن شاديء کي شادي خانه آبادي بڻائي. الله تعالي هن جوڙ کي تا حيات پاڻ ۾ پيار ۽ محبت جي زندگي گذارڻ جي توفيق عطا فرمائي. الله تعالي کين صالح اولاد جو تحفو نصيب فرمائي. بي انتها خوشي آ، خوشي جي موقعي ۾ مان به شريڪ آهيان. پنهنجي برادر محترم منظور احمد صاحب کي دل جي گهراين سان مبارڪباد چوان ٿو. الله کان دعا ٿو ڪيان ته الله تعالي سڀني مؤمنن کي اهڙيون خوشيون ۽ اهڙن پروگرام ڪرڻ جي توفيق عطا فرمائي. پر ننڍڙائو، او ننڍڙائو، هاڻي توهان خاموش ٿيو، ڇو ته جيڪو اڳيون ماڻهو ويهندو آهي نه، اهو چپ ڪري ويهي، جي چپ ڪري نه ويهي ته پڇاڙيء ۾ ويهي. سمجهو ٿا، او ٽوپيء وارا، تون ٻئي ڏي نه ڏس، تون پاڻ تي ڏس. ڳالهه سمجهه ۾ آئي؟ اڳيون جا ته ماڻهو نه ويهي، جي اڳيون ويهي ته ٿورڙو خاموش ٿي ويهي. جي ڳالهائڻو هجي ته پٽ پويون. ڳالهه سمجهه ۾ اچي؟ ويهندؤ ني؟ ڳالهائيندؤ نه؟ چل ٺيڪ آ. ڇو غير. ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي مان ٻئي جي در نهاريان. مان ٻئي جي در نهاريان. ڪيئن تو خدا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي مان ٻئي جي در نهاريان. ڪيئن تو خدا جي هوندي ڇو غير کي پڪاريان. عيبن ڀريل اگهاڙن کي تون ڍڪين ٿو سائين. غيرن کي ڀي خدايا ٿو ناز سان نپائين. عيبن ڀريل اگهاڙن کي تون ڍڪين ٿو سائين. غيرن کي ڀي خدايا ٿو ناز سان نپائين. پو آس ڇو نه ڌاريان، پو آس ڇو نه ڌاريان. اڻ کٽ سخا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي مان ٻئي جي در نهاريان. ڪيئن تو خدا جي هوندي ڇو غير کي پڪاريان. خلقل به تنهنجا ٻانها تو سان ٿا بي رخي ڪن. تنهنجو ئي رزق کائي تو سان ٿا سرڪشي ڪن. خلقل به تنهنجا ٻانها تو سان ٿا بي رخي ڪن. تنهنجو ئي رزق کائي تو سان ٿا سرڪشي ڪن. پر رزق تو نه روڪيو، پر رزق تو نه روڪيو. ايڏي دغا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان. تنهنجي عطا جي هوندي ڪيئن ٻئي جي در نهاريان. ڪيئن ٻئي جي در نهاريان. مان ٻئي جي در نهاريان. ڪيئن تو خدا جي هوندي ڇو غير کي پڪاريان. فرعون جي حڪومت. ڪيئي صديون هلي هئي، ڪيڏي صحت مثالي ان کي عجب ملي هئي. فرعون جي حڪومت ڪيئي صديون هلي هئي، ڪيڏي صحت مثالي ان کي عجب ملي هئي. ڪيڏو فضل ڪيو تو ان جي انا جي هوندي ڇو غير کي پڪاريان تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان. ڪوجهو ڪنو برو مان، ڏوهن جو وهڪرو مان، پر دل منجهان پر دل منجهان لاٿو رب، تنهنجو نه آسرو مان، ڪوجهو ڪنو برو مان، ڏوهن جو وهڪرو مان، پر دل منجهان لاٿو رب، تنهنجو نه آسرو مان. مون تي به ڪر عنايت، مون تي به ڪر عنايت، منهنجي خطا جي هوندي ڇو غير کي پڪاريان، تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان، تنهنجي عطا جي هوندي مان ٻئي جي در نهاريان، ڪيئن تو خدا جي هوندي ڇو غير کي پڪاريان. تون آن ڪريم سائين يا نه ته اڻ گهريو ڏين، ڄم کان اڳي ئي دفتر ڀاڳن سندو ڀريو ڏين. تون آن ڪريم سائين يا نه ته اڻ گهريو ڏين، ڄم کان اڳي ئي دفتر ڀاڳن سندو ڀريو ڏين. حسنيء کي ڪيئن نه ڏيندين، حسنيء کي ڪيئن نه ڏيندين، هن التجا جي هوندي ڇو غير کي پڪاريان، تنهنجي عطا جي هوندي ڇو غير کي پڪاريان، تنهنجي عطا جي هوندي مان ٻئي جي در نهاريان، ڪيئن تو خدا جي هوندي ڇو غير کي پڪاريان.